Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. La réussite mathématique de la cinquième année d'enseignement primaire, l'unité didactique numéro 3. Donc aujourd'hui, nous avons la page 55 de la leçon 12, les aires et les périmètres des polygones dans la page 55. Donc on passe à la page 55. Donc, on va commencer par l'exercice numéro 6. Donc, complète le tableau, chaque tableau. Donc, nous avons des tableaux. Le premier tableau concernant le triangle, le deuxième parallélogramme, le troisième losange et le quatrième trapèze. Donc, pour calculer les surfaces, donc les aires, pour calculer les aires, les règles bien sûr de chaque polygone. Donc on a le triangle, l'aire le triangle, c'est quoi? C'est la base fois la hauteur divisé par 2. دابا هنايا إلا شفنا le premier cas, le triangle الأول عندنا la base وعندنا la hauteur وما عندناش l'air. Donc on va utiliser هاد القاعدة. ولكن في الحالة الثانية في le deuxième cas عندنا حنا كنعرفوا B fois H divisé par 2 هي la surface ولا l'air نتاع le triangle. دابا ولكن هنا عاطينا la hauteur وعاطينا l'air, ولكن اللي ما عندناش c'est la base. Donc comment trouver la base? Donc la base كنديرو B est égal هاد l'air كنملتيبليوها. هنايا دائما في الرياضيات كل حاجة كان مضروب فيها كنرجعوها للطرف الاخر كيولي مقسوم عليها والعكس صحيح. هنا كنا ضاربين قاسمين على جوج, دونك هاد الجوج الا رجعناها للطرف الاخر دونك اون فا ملتيبليي باغ 2. هنا كنا ضاربين بي فوا اش بغينا نرجعوها للطرف الاخر دونك اون فا ديفيزي باغ اش. دونك هذه هي لا فورمول اللي غتسمح ليا باش نحسب لا باز لان لا باز هي اللي ما عنديش. عندي لير وعندي اش وعندي جوج. دونك هكذا. دونك هادو هما جوج ديال الاحتمالات اللي عندنا. دونك هنايا ا ايت ايكال كوا بالنسبه لو بروميي ا لو تريونغل ا وعندنا لو تريونغل بي. دونك لو تريونغل ا شنو غادي نديرو؟ عندنا بي ايت ايكال 8 on va la multiplier par 5 et on divise par 2. Donc 8 par 5 est égal à 40. 40 divisé par 2 est égal à 20. Donc l'air c'est 20 cm². بالنسبة le triangle B, عندنا B, la base est égale à A c'est 30. 30 on va la multiplier par 2 et on va diviser par 6. Donc B est égal à 30. Et si on multiplie 30 par 2, كتعطينا 60. 60 divisé par 6, كتعطينا 10. Donc voilà tout simplement comment faire pour calculer l'air ou bien la hauteur ou bien la base. Et pour le deuxième cas, on a le parallélogramme. Et d'abord, on va عاوتاني l'air نتاع le parallélogramme. Donc بالنسبة le parallélogramme, la base fois h. يعني la base fois h يعني فاش كيكون عندي parallélogramme بحال هكا إلا بغيت نحسب la surface نتاعو ولا l'air نتاعو عندي هذه la base multiplié par la hauteur نتاعها, ولكن la hauteur équivalente ماشي أي ارتفاع, الارتفاع الموافق. دونك عندنا A est égal la base. في الحالة الأولى on va utiliser la définition, ولكن في le deuxième cas on va voir comment faire. Donc عندنا la base est égale à 28 multiplié par la hauteur est égal à 15. Donc on va faire un calcul par la calculatrice. Donc on a 15 fois 28, 28 fois 15, donc est égal à 420 cm². Donc on a 420. بالنسبة للدوزيام كا غادي ننطلقوا من هذه. دونك عندنا A
بالنسبة l'air نتاع لو parallélogramme est égal à B fois H. إذن هاد المرة عندنا A ها هي وعندنا H. شنو ما عندناش؟ ما عندناش لا باز. Donc comment trouver la base؟ Donc هنايا كيما قلنا قبيله عندنا هنا une multiplication وحنا بغينا B, donc B est égal à quoi? Est égal à A divisé par H. Divisé par H. Donc d'abord غادي نديرو التطبيق. عندنا A est égal à 256 divisé par 8. Donc هذه هي la base. Donc نديرو un calcul. Donc 256 divisé par 8. Donc est égal à 32. Donc 32 هي la base نتاع هاد le parallélogramme. دونك غادي نمشيو نشوفو دابا الحالة نتاع لوزونج. لوزونج اللي هو المعين. دونك شنو هي لا سيرفاس نتاعو؟ كنمشيو للاقطار دي غروند دي بوتيت دي. دونك نذكرو بلير نتاعو غروند دي فوا بوتيت دي divisé par 2. دونك هذه هي l'air نتاع لوزونج. دونك عندنا دابا بالنسبه للحاله الاولى عندنا غروند دي غروند دياغونال بوتيت دياغونال. دونك on va les multiplier, on va diviser par 2 pour trouver l'air. دونك دابا نديرو تطبيق عددي. عندنا دي كبيره est égal à 10 باردون هذه بوتيت دي وهذه غروند دي 14 et on va diviser par 2. Donc c'est-à-dire 140 divisé par 2 c'est-à-dire 70. Donc هنا c'est pas grave, هذا الشيء معروف. ولكن الحالة الثانية ما عنديش بوتيت دي بالنسبة لو دوزيام لوزونج بوتيت دي. دونك غادي ننطلق عندي A est égal à grande D fois petite d divisé par 2. إذن دابا إلا بغيت أنا هادي كيفاش نستخرجها من العلاقة؟ إذن كندير D A multiplié par 2 ou divisé par grande D. Donc d'abord نمشيو نطبقوها. Donc عندنا l'air est égal à 48. On va la multiplier par 2 et on va y diviser par grand. Donc ما عندناش grande D. Excusez-moi. Donc ما عندناش grande D. إذن هنا غادي نجيو نبدلو. Donc هذه هي les petites D وهذه هي grande D. Donc grande D. Donc c'est pas grave. نعاودو سي با غراف. دونك عندنا بالنسبة للوزونج عندنا A est égal à grande D petite d divisé par 2. حنا دابا شنو عندنا؟ عندنا A وعندنا petite d وخصنا grande D. إذا grande D غادي يكون كيساوي A multiplié par 2 divisé par petite d. Donc A عندنا 48 multiplié par 2 divisé par 6. Donc هنايا إلا بغينا نديرو ان كالكول. دونك هنا 48 إلا بغينا نقسموها على 6 كتعطينا 8 fois 2 est égal à 16. Donc on va vérifier par la calculatrice pour ne pas. Donc 48 multiplié par 2 divisé par 6 donc est égal à 16. Donc هنا 16 هي دونك هي جات كبر من هذه. داكوغ. دونك اون باس دابا الحاله نتاع لو ترابيز. دونك بالنسبه لو ترابيز شنو هي لا سيرفاس نتاعو؟ اذا لير نتاع الترابيز. دونك الترابيز هكا. دونك لا غروند باز وعندنا لا بوتيت باز وعندنا اش. دونك هادو هما لي بارامتر نتاعو. Donc on a la grande base plus la petite base multiplié par h divisé par 2. Donc on a في هذه الحالة إلا بغينا نحسبو l'air نتاعو. donc c'est très simple. عندنا b عندنا petite b و grande b وعندنا h. donc on va faire un calcul direct. donc a est égal la grande b est égale à 7 la petite 5 multiplié par h 4 divisé par 2. Donc, on a 7 plus 5 est égal à 12. 4 sur 2 est égal à 2. Donc, on va multiplier par 2, c'est-à-dire 24. Donc, l'air, le trapèze est 24 cm². D'abord, on a
الحالة الأخرى هي اللي شوية بالنسبة للترابيز سي ان بتي بو ديفيسيل بارابور لي زوتر. دونك هنايا في هاد لو دوزيام كا هاد لو ترابيز بي عندنا لا بوتيت باز ولا غروند باز ولا ار. دونك حتى هي سي تري سامبل. غادي ناخدو القاعدة لا ديفينيسيون. دونك grand B plus petite b multiplié par h divisé par 2. دونك شنو اللي عندنا شنو اللي ما عندناش؟ عندنا لا باز الكبيره ولا باز الصغيره و ا وعندنا 2. اذا هذه خصنا نعزلوها للطرف الاخر. دونك h est égal à quoi؟ donc est égal à a multiplié par 2 a multiplié par 2 divisé par la somme ديال لي باز. وهكذا غادي نخرجوا من هذا المأزق هذا. دونك عندنا a est égal à 70 multiplié par 2 وهذا الشيء غادي نديفيزيوه par la somme ديال لي باز. عندنا 12 plus 16 12 plus 16. donc on va faire un calcul. donc هذه غتعطينا 35 وهذه غتعطينا 12 plus 16 est égal 28. donc 28 c'est-à-dire 35 divisé par 28. 35 divisé par 28. donc كتعطينا 1,25 هي لا هوتور نتاع هاد لو ترابيز. دابا اون باس à l'exercice 7. ABCD est un carré. donc هذا مربع دو كوتي 5. اذا هاد لو كوتي نتاع هاد المربع 5 سنتيمتر. كالكول اون سنتيمتر كاري لير دو تريونغل او دي سي. اذا دابا بغينا المساحه نتاع لو تريونغل. دونك حنايا كنعرفوا بان لو تريونغل الا بغينا نحسبوا لا سيرفاس نتاعو خصنا القاعده في الارتفاع. دونك خصنا الارتفاع هنا. هذا هو ارتفاع هذا ارتفاع وهذه القاعده هذه هي لا باز. دونك هذه اللي غادي نلون بالخضر هي لا باز. شحال الطول نتاع القاعده وشحال الطول في الارتفاع؟ كلهم 5 لان هذا الطول نتاعو 5 حيت هو لو كوتي ديال المربع وهذا يوافق هذا كذلك 5. اذا لا هوتور عندنا 5 ولا باز 5. اذا واش نقدروا نحسبوا لا سيرفاس ولا لير نتاع التريونغل؟ بيان سور. دونك a est égal la base fois la hauteur divisé par 2. la base عندنا est égal à 5 multiplié par la hauteur كذلك 5 وكلشي غادي نديفيزيوه par 2. دونك شنو غتعطينا النتيجه؟ 25 divisé par 2 c'est-à-dire 12,5 سنتيمتر كاري. دونك هذه هي لا سيرفاس. هاد لا سيرفاس كتساوي نص د لا سيرفاس البيضاء. هاد لير بحالها بحال البيض. calcul en centimètres le périmètre du carré ABC. donc le périmètre P ديال اش لو كاري اذا كيساوي 4 في لو كوتي. لو كوتي عندنا 5 اذا 4 في 5 est égal à 20 سنتيمتر. دونك هذا هو لو بيريمتر نتاع هاد لو كاري. On passe à l'exercice numéro 8. Calcul en centimètres carrés l'aire du losange et celle du trapèze. Donc on va appliquer داكشي اللي شفنا. عندنا هذا هو الدي كبيره وهذا الدي صغيره. ونذكروا بان لير نتاع لوزونج شنو كتساوي؟ دي لا غروند دي فوا بوتيت دي divisé par 2. d'accord. grande D fois petite d divisé par 2. عندنا grande D كتساوي 16 multiplié par 12 divisé par 2. donc هنايا غنديفيزيو 12 par 2 هي الاولى غتعطينا 16 fois 6. 16 fois 6 6 fois 6 36 6 fois 1 est égal à 6 اذا 96. بالنسبه لو ترابيز عندنا لا غروند باز وعندنا لا بوتيت باز وعندنا لا هوتور والعلاقه نتاعها هي ا ايت ايغال بالنسبه للترابيز لا غرون باز بلس لا بوتيت باز ملتيبليي بار اش ديفيزي بار 2. دونك عندنا بي كبيره ايت ايغال 87 زائد بي صغيره 45 multiplié par h, c'est-à-dire fois 26, divisé par 2. Donc, on va faire d'abord un calcul. Donc, on a 87 plus 45 multiplié par 26 divisé par 2. Donc, on va vérifier.
فوالا. دونك شنو هي لا سيرفاس نتاع هاد لو ترابيز؟ هي 1716 سنتيمتر كاري، وهنايا نسيت لو سنتيمتر كاري حيت لابد من كتابة الوحدة. دونك هذا كل ما يتعلق بهاد لا سايونس، بهاد الصفحة 55 réussite des mathématiques de la 5e année d'enseignement primaire.